دا اولاد پکې نه بیانوي. دا خبره د نوجوانانو صحیح ده. ډیر مشران شتا په پلار کېدو خوشحاليږي چې د پلار ما او دا مې زوی دی. تپوس ته نو کدا اولاد حقونه کم دي پته مو ته نشتا. اے کاکا، اے ماما، اے مشرا، اے د بچو پلارا، پتا د بچو حقونه دي. اللہ تبارک و تعالی فرمائی یہ مومنانو قو انفسکم واہلیکم نارا. تنن دنیا کی بچی دا پارا کور جوڑے، پائے کے سیلنگ کے، پائے کے پٹنگ کے، پائے کے نور انتظامات کے، دا یخنے انتظامات، دا گرمے انتظامات، دا پکی کے مرد دنیا دا زندگی خو عارضی دا. قو انفسکم واہلیکم نارا، دا اقبل بال بچا دا خطرناک اورنا مساتا. دا دا والدین ذمہ داری دا. والدین دا والدین ذمہ داری دا دا چی بچی تا آواز کئی کنا یا بنیا یا بنیا. گورا اے بچنگیا، اے زوی نوئی اے بچنگیا. زان تا بچی راجوختوا، بچی تا ہدایات بیانوا، بچی دا سے کوا دا سے مکوا، داستا پا تربیت کی دی. گورا کنا مریم دا زکریہ علیہ السلام پا تربیت کی وا اغی سر سناشنا میں وجہ تولی دو ادھے تپوس کئی چی یا مریمو انا لکی حازا. مریم دا چرتے نا تا چا بچی تاوی چی بچی ما خو پیسی در کڑی ندی ستا گٹا وٹا شتا دینا نو ستا دی موبائل کے دا پیسی او دی کے دا پیکیجون پا کمی غاڑی اکٹیویٹ کی گی ما خو پیسی ندی در کڑی ستا خپل سے جاب و ملازمت نشتا دے او موبائل دی ار وقت ڈکی بیلنس پا کے برابری او بچی دا موبائل خو ماتا تا نده اغسطی. دا موبائل کم زیو، دا کلم کم زیو، دا رومال کم زیو، دا تاثر چه تخپا گرزی را گرزی دا کم زیوا. ننی والدین پا دی غم کی ندی خوا کزویر دا 12 بجی پوری دا شپی گرزی پروانشتا یرا لگ دینو دا موبائل کل کل چکا و تدان تا سنگا پلاروے چستا دا دی بچی پا موبائل کی سدی چتا دا ایمان حلاکون کی سوزنو خوب پکی نشتا چی ایمان و سر حلاک شی، ایمان تباہ و برباد شی. اے محترمو دا دور دا الہاد دور دا گوری دا یادو ساتے اوڑی وڑی خبر پریدوے. نن گوری مسلمانانو کی دا تحریک چلی گی چی دا دی بچی مونگا مرتد کو، زندکانی کو، ملحدینی کو، چی نا اللہ منی نا دا اللہ رسول منی نا دا رنگی قربانی منی. دا غٹ غٹ خبر دی پوری بیا خندنے کی خواہ کل تراو پوری خندنے، کل قربانے پوری خندنے، کل قرآنی احکامات پوری خندنے، کل دا میراج نے انکار کول. دن پا نوی نسل کی محترمو دا جراسیم کو ریڈے زیاد را خوارشو. اشرف علی تانوی رحمت اللہ علیہ تا چاہیو بچے راوستا وی جی پا دلک دم واچے و دی منزو دس نکیو. تانوی سے بتوے بیٹے تم نماز کیوں نہیں پڑھتے، تم منزولے نکے و توی منزولے حکم صدا پارے حکمہ. تانوی سے بتوئی بیٹے اللہ کا حکم ہے اور تو کون اللہ کا، کس اللہ کا؟ اگر معشوم اگر نوجوان اللہ نہ مانو وی دا کم اللہ عبادت تے اللہ سی. تانوی سے اگر پلار تا غصہ شو وی تا دا موز بالمازے وڑی دا ایمان غوریو کا اگر پخوا کافر شوے دے. نن مونگا و تاسو دیر والدین شتا دا اولاد بارکی اس قسم سوچ پہ کرنا کی خواہ. اے محترمو قرآن کریم کے دا اولاد حقونا نو قرآن کریم کے بل یو مضمونم ذکر